پاء انهي جانور وارن جو ڀت ڪين کائيندسين. ڪو. انهي راڻي کي ڏيڪريء جو سڱ ڏنو آهي. اي راڻو پنهنجو دشمن ڪينهي ڪي. اي راڻي خان وري پنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي. اي پاسين ظلم ته ان جي سنگت نبوڙي ئي ڪيو آهي ني. اي ان منجهه راڻي جو ڏوهه ڪينهي، مون کي سڄي خبر آهي. اي راڻو ۽ نبوڙو ٻئي هڪ ئي ڳالهه آهن، تون ڪيئن ٿو چوين؟ اي ڪم نبوڙي راڻي ڪنان لڪي ڪيو هو، نه ته راڻو اي ڪري ڪين ها. پوء ڪوشش ڪري راڻي اسان کي پنهنجي ڏيڪري ورائي ڪين ڏني. نبوڙي جو ته ساهه منهن ٿيو، پر ڪين ڪه ڪجهه ڦير پنهنجي نينگريء منجهه به هو. جنهن وڃي نبوڙي جي پاسي بيان ڏنو. هائو، ائين ته آهي. تڏهن ته سڀ ماٺ ڪري ويهي رهيا. آئون ڏسان پئي ته تو کي ان ويهان جو دهل ڪٽڻو آهي، سي وڃي ڪٽج، باقي آئون ڪين هلنديس. اي نڀاڳي، اي موهه جي ڪرت آهي، ان تي ڪڄاڙي لاء ٿي ڪرڪين. ۽ ٻيو ته ان ويهان منجهه جڙيو هوندو. ٿوري گهڻي تان اهڙو ته ڪٽيندئي جو. اهو وري مون کي ڪڄاڙي لاء ڪٽيندو. نڀاڳي، وائي ته وات منجهان سونهجي ڪڍ. او مڙئي پيو بهانا ڳولي، ڪٿ نه ڪٿ ڪنهن نه ڪنهن ڳالهه تان جهوري وجهندئي. آئون وائي ڪين ٿي ڪريان. اي مون کي الائي ڪيئن جهوريندو؟ مون وٽ هٿ ڪينهي ڪا. اي توهون وٽ ته هٿ ٽيو ڏينهن به هئا، پر اهڙو ڪٽيئين جو سڄي رات پيو رڙيون ڪري. چڱو هاڻي موهه جو مغز نه کاء، وڃي پنڊ جو ڪم ڪر. آئون چڱائي جو ٿي چونئين، نڀاڳا توهه جو مغز ٿي کاوان. وڃي پرتي ڪٽج، تنهن منجهه منهنجو ڪڄاڙو هوندو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.